الفيزا هو في حد ذاته كسباح كان دائما يسهل لنا الامور. عنده هو جنسية اخرى، عنده passeport واحد ومدار يروح به. Et vraiment بقات لي في قلبي وغاضتني. J'ai pas voulu trop rentrer dans les détails et j'ai pas trop voulu regarder pour pouvoir rester sportif. Juste entendu un truc qui m'a choqué en tant qu'Algérien. سمعت حاجة اللي قال لي عنده passeport واحد اخر يقدر يدخل به. Juste حاجة برك. Je pense رانا في بلاد très respectable. رانا جزائريين ماتوا شهداء على بلادنا. Il faut qu'on se respecte شوية تاني. J'ai pas refusé d'autres équipes nationales باه ندخل passeport واحد اخر. وتحيا والله الجزائر. ما يدخل، والله والله والله. ولو كان نحبسوا la natation درك، والله ما يدخل لل Japon غير بال passeport تاع الجزائر، والله ما يدخلها. يعطيكم الصحة وتحيا الجزائر.